اپڊيٽ ڪيون پيا رياض علي ميراڻي جي رپورٽ مطابق ته سکر ۾ بلاول ڀٽو جيالا فورس جو پاور شو جلسو ٿيو جنهن ۾ سنڌ جو صدر سردار علي لغاري جلسي کي خطاب ڪندي چيو ته انشاء الله پاڪستان پيپلز پارٽي جي ونگ بلاول ڀٽو جيالا فورس وڏي ونگ ظاهر ٿي ڪم ڪندي مان سان گڏ شڪارپور جو شفيع محمد ميراڻي نائب صدر بلاول ڀٽو جيالا فورس ۽ ضلع شڪارپور جو صدر رياض ميراڻي سان دوستن جلسي گاهه ۾ شريڪ ٿي ٻڌي جو ثبوت ڏنو. ان کان علاوه جلسي ۾ ضلع خيرپور ميرس صدر واحد بشڪ لغاري، جنرل سيڪريٽري غلام اڪبر رند، نائب صدر Muhammad Parvez Hajano, information secretary Nazir Kumar, deputy general secretary Mir Nabeel, تعلقه ڪوٽڏيجي ظاهر علي ظهير جماڻي، رميش، ضلع خيرپور مان شاندار استقبال ڪيو. جيالا فورس جي پوري سنڌ مان آيل پارٽي جي ورڪرن کي سنڌ جي ثقافت، تغمو، اجرڪ، ٽوپي ۽ مالا پيش ڪيا ويا. صوبا سنڌ صدر سردار علي خان لغاري صاحب جو شڪريو ادا ڪيو. جيالا فورس جي هر ورڪر سان گڏ آهيان.